Böyle tamam şovan inşa be gümün halbucarının Türkiye cili hafta ve mehatını encamda li haya naha seru ki parlamanin hat ki halbucartın hem andamda hukumet nahat ki Pekinan. Li dörve persiyeci ki uyhan persiyen dünyan rojava Türkiye Salih Süleymani nüce gyanime la Ankara didgen mebe. Böyle mi Çin'e Cem İbrahim Koçolu la Ahmet'i Bres İbrahim evde mata başı gerte guh daryan uçin mekir be ilker başbon serben banderi beri yartışa Türkiye di be xrape. Türkiye bi keven hava suryan kuartışa Türkiye karilanj di bece ve demi Türkiye cidi be meydan aşar. Gelu serince te bu van her duda xuanyan. Yani gerek bekriye ki bir cara yekemine ve ki Türkiye mafevan tüneki bu kave Rojava Kurdistan'ı levra untuzan ne ki beşeki Kurdistan'ı emmezin na tıbın devleta komara Türkiye'de devleta kolonyalisya Türkiye'de ve ki dagırkere dagırkariye Türkiye'ye jibona ve yeke yek hudiye mafya ve tünevi kevevra levra untuzan ne ki pişti peymana Lozan'ı Kurdistan bu çar parça damakı Lozan'ı untuzan ne ki ev mesela tahta münakaşa kırın eyalata Musul'e eğer Türkiye bu hudiye iddia kalmazın bu untuzan ne ve deme devlete ka Kurtiya Suriye ya Irak'a tünevi ve deme ne karibun ki beşi Kurdistan'a Suriye jibin band dora Suriye derken ya ji tuzane ki Rojava Kurdistan'e u başura Kurdistan'e de ben Bandora İmparatoriye Osmaniye da bu mecbur mu Irak ji devlet Irak Suriye ra beylin ji bona ve ki acib kod ve nirinde da mak katına Türkiye ji aliye hukuk anavna tevi da şaşe mesela düyemi ji ave ku eğer Türkiye bi kave Rojava Kurdistan'e Vali Bres İbrahim Vali Türkiye perskerek Le İmparatoriya Osmaniye tu de beji. Bale. İmparatoriya Osmaniye Kurdan bidengin xwe de halbucardin hafte ve mehda le Bakure Kurdistan kire derve. Ana hal ser arde be guman walatin din hana ve kota gudi Kurdistan hat parça kirem bu Türkiye hand bhirse le ser Rojava Kurdistan le ser Rojava te fikrine ke ciddi heye bu. Yani un tuzanla ki katına ve vura bas kurdaj alakadar na ki un tuzanla koalisyona kayalır. Na koalisyona kudu bin serokati Amerika'da lehemberi daişete meşandın koalisyona kaya. Her çıkaz Türkiye'ci beşekci ve koalisyona le tişteki gelek vekiri haye ki Rojava Kurdistan'a na iro piçekti bin mürakaba ve kontrola koalisyona da düyemin mesela ve ki laliyedinci İran haye, Suriye haye, Irak haye hükümet merkezi heye Rusya u Çin heye jibona ve ki Türkiye damak bi kaver Rojava Kurdistan mesela bes mesela PYD neye bes mesela ambejini ku Suriye bu neye koalisyona kamazin koalisyona kamazin ya devlet heye jibo veji jibo Türkiye gelek zahmete ve ki ilker baş bu ciddiyat ki damak bi kaver Rojava Kurdistan jibo van peşe roje gelek hatartı ve rast da tevgaraka ambeni peşmergati ya ji gerilati ya ji meni çak tarihi dervayı devletan tekarın mana gelek ciyada bu karmın menavra bıkır fakat devlet bale Bres İbrahim Koçola mi bale kaki Ramazan jibona ve ki bale mi zıbrine cemte kaki Ramazan de nada li Suriye ve ko herkes zana li ver velatin din ki khuda nufusa khuda bar jawandin hawl deden bandur ya khoya ben koalisyon he ya feymaniye nev devleti bidahan velat bejdar شاره دیجی داعش روزانه مل بمل شربانی نیپگی و برکان فرات چک دارن داعش تو بارندی که گلو ترکیه دکاره به هسانی بکه و نوا روشاوه کردستانی و افلاده ویه که قبول بکن ترک او پیشوه چونین که لروجاوه کردستان چه دبن که ستاتوی اک لروجاوه کردستان چه بیه دولت ترک وی وکو که همبری یک پارچیا ولات خون خطری یکی مزند بینم جبر کو لباکو کو ترکیه جی کرد هنه 20 میلیون زیادتر کرد هنه لبر وی هر پیش و چونک ل بش دن کردستان چه به دولت ترک بو خو خطر دبینه وقت خو ل عراق جی کو باشور کردستان چه بو همان هر وست خو هه بو همان ل روجاوا زیادتر تونتره جبر کو روجاوا زیادتر نزیکتره او سینور کی برفراوان هه او یادن جی او ل روجاوا پیده نزیک ل پکک دبینه پکک جی دجمنه کی سرسخت خود دبینه
جبو وی خطری کی پر مزن دبینه بریار کی وا وارگرتیه راسته یعنی به ایزن آمریکا هزی کوالیسیونه وی گله کی زحمت بکو ترکیا ایریش کی وا بکر سر روژاوا یعنی بکه و نو آخا سوریه بله. همه ترکیا وا دیاره که بریار کی وا گرتیه بریار کی وا گرتیه هگر کی مزن جیه به ایزنا هزین کوالیسیونی وی بریاری پیک بینه بله تا گو ترکیه خطر دبینه شهر چر سالان یه پیکی که گلو جل ترکیه سرکتی بو او گواشتنی لباشور کردستانی ترکیه کاری سرکه به اول روشاوه کردستانی و روشاوه خود بیجن یه پیکی علی کاری دا عجد که دکاری سرکه به او خطری لسرخواه اکیم بکه ببانگفان یعنی سرکفتن دولت ترک دویم ملی دا زحمت ده چونکی یه مدزان ایرو هر بریز مراد قارایلان را گیاند اگر بکنه روژاوا کردستان امیجی شر که برفراوان لباکور دست به بکن و هر وحاجی ویل نافخوایی ترکیه سرهلدان گل دست به ببه بس به فکر من وکو نرخاندن دولت ترک جه سرکفتن نه سرکفتن زیده تر دولت ترک پیوندی به هلبجارتن پیشوی چند روژه که لترکیه هست وید هلبجارتنه دا اک پارتی و اردوغان شکسته که جدی خاردن مروف دکاره بیجه اقمت اردوغان روخان نکاره به تن سر خو اقمت آوا بکه پیش ویجی خواست شر دست پی بکه پیش هلبجارتن همه سروک ارکان ترکیا نجت اوزر او سر ارکان استا اوا قبول نکر جبوه اینها به شیوه که دانشت ولی سر کار نینه یعنی بس رسمی اشکره نکریه لمه حیشت لمه ها حیشت جوینه که مزند به جوینه ارتش ترکیه یه گنل قرمای پیراده بیجن یاش توپلانتسی دوی جوینه دا اولوس آکار هست سرو که هز بیجایی اوی ببه گنل قرمای سرو که ارتش ترکیه او دما دکاره و ایریشه دست بکه راست آرمانج روژاوای کردستان لی همان دمیجی اردوغان دوی مسئله شر دا دخوازه و دوی تولهویه دا دسلات اکی خونه تمامی دیکتاتوری لسر ترکیه فرض بکه کده ما شر چه به روش اکی آورتا چه ده به وی دمی ترکیه ده اوی کده صندوق هلبجارتنه دا درکتن ترکیه او نمونه دیموکراسی ترکیه بوی شری و دخوازه به برده کی و دو چوکا بکجه لیوکو که اگر ترکیه بکه و نوا روژاوای کردستان می دخوازم لور نمونه بله. اکی تاریخی بینیم چاوا سادام هزار و نسد و نود و نودی کت کرف از خطای اکی دیروکی کر بو سبب اکی که باشوری دسپیکا آوکرنا باشوری کردستان کتنا اردوغان جی بو سوریا دبه سبب اکی تکچون اردوغان وکی سادام هزار و نسد و نودی بله گاک رمضان گرمه ببینه از ویسر انجاته که می پرسک برس ابراهیم رمضان دبیجه و اولدانیت اردوغان جی بکو روشه که دن لترکیه بین روژاوه که پیتر ده سالات خواه برفره بکه جبه که که ده بیجه لحفت حزیران اردوغان و آکه پیش کستن گلو میزان دناوه خواهن دناوه بو ویکی یعنی تابی که اوجی سدمه که گرینگه لورا اردوغان تبیجه که الهمبری من کوالیسیونک چه بو کوالیسیون HDP, CHP, MHP و جبه تک چوینا من بو سدم تایبتی جی تک چوی ندا CHP و MHP نه تایبتی جی رای زیده بوینار دنگن HDP بو سدم که تایب اردوغان حکومتاوی یا جی پارتیاوی نکاربه حکومت چه بکه بسر خو جبوناوی اکه لیورا منتظان نکو اگر دنگ CHP و MHP جی زیده بیا درفت تو نبو که امبیجینی حکومت و که پارتی اک پارتی حکومت یا جا تایب اردوغان جو حکومت بکارن بخن جو بوناوی که تایب اردوغان دوی قناته دا کل هم بریوی کوالیسیون اکا فره یه تایبتی جی وی کوالیسیونه بر ریا HDP هم بری اک پارتی حکومت اک پارتی و سروکاتی تایب اردوغان اپراسیون اک چکریه تکاری بیجی که واسه سدماجی وناجی سدم به پر گرینگ جبوه که مسئله که دنی پر گرینگ جیهه
evci evye kökü untuzdan ne partiya Recep Tayyip Erdoğan yani AK Parti partiya ka devlete ne bu yani demokrata damazlandı untuzdan ne ki ve devlete partiye ne hata damazda devlet partiya devlete ne hata damazlandın ve partiya ka ambejini muhalefete temsildike hata bakırın tebecine ya havır dor da hat pişkriya gelgirt pişkriya demokrate liberal gırt sosyal demokrata gırt nivskara gırt pişkriya kurda gırt jibona ve keji tekari beji ki pişti demek ki hükümet yani partiya akheji neziki devlete bu bu partiya ka devlete bale İbrahim dememe korte esmejare gelek gelek pirza bas pirsama ya esasi ji Kara ilan dibêje, eger Türkiye bikeve Rojava'yı Kurdistan'a ve Türkiye bixwe be meydana aşar. Medî li ser bûyerên Kobanî li Türkiye xwe pişandanên gel çêbûn çawa rewş tevlî hebû. Gelo ev dêbîte alternatîv anko bersiveke ciddî bû Türkiye ku hawildanên bi vî awayî neke? Yani elbette ki untuzanla 6 hafta oktobra 2004'dan da bu yere ki usahata hole o trajediye kamazın derket bir önce kasata kuştun. Gelek vekri bir beci mümkün ki elbette ki PKK tıkara, Kandil tıkara bir avayı bir fikre. Ama tabii ki Kandilci baş bir fikre ki Pırsa, Kürt eğer bir riyah HDP yaci bir خود تفکر نکه ل رجلات آنین دولت که نخازنه ل باکوری کردستان دولت نخازنه حتی مثلا ترکیه رجوا کردستان دا دولت پوینا کردات کنه سدم انتظار نه یه پیاده به خود دیجی دولت پوینه یه تبیجام دولت دولت که آوان نکنه ام یکیتیا سوریه تپاریزی نی جبونه به که اگر واتشتنا بیدی برچاوان PKK تکاره واتشتنا بیجاما اگر وی کاری بکه البته mümkün ki Türkiye Taybetici Kurdistan Ravşa Kurdistan'a ve Rojava Kurdistan'a bebe untuzanlar Ravşa Rojava Kurdistan'a ci vakte diyar kırın Ravşa ki pırbaş neye diyar neye kuhin Kobani Ravşa ve deçi bebe hiro hase ki nakat hateriye daya kamışçı naf hateriye daya hamu mesela eve ki demografya başura Kurdistan'a bego artın Kurdistan be insan kırın bebe va pevajı Proje ve proje kapır pırmezine sere ve projeye daji unutuzan neko işte İran heye, Suriye heye peşkiriya devleta Kür ya Türkiye heye Irak heye, Rusya heye jibona ve ki elci ned ve bavariye damakı PKK gerek ve hesani bir kar ve bale Bres İbrahim Eke digen mebe mini bale bale zan beguman yani gerek olsa ders bir bike bale بله برس ابراهیم امیز دورین یه جمعه بوی پرسی لی نوچه گهانی ملان قره صالح سلیمانی هیه صالح دن باش امد خوازین لیوید دست بیدی کن گلو چاپ من یا ترکیه بالتحدید و ده ما دم دار روشن بیرو چاپ دیرین روشا ترکیه لی دور وی گاوا که حکومت ترکیه دو خوازا پاویجه بوته که تناویل روشا وی کردستانی چه هیه چه وقت نویساندن؟ دم باش که که کار بله اف در روژه لطرکی به طایبتی اف تیکتنا ترکی ها روژوه کردستان تیه خفتن لیل جبر جنیز و پیوه لطرکی دم ها کتشتک به خفتن مدیه ترکی چپمنیه ترکی دبه دو بیشان بیشه آلیگرین حکومتی حکومت چی بیشه وک بردف که ویا تفدگره و منشت و گوتن این خو گوری ویا ایردکه و ده بیشه از وی بیشم اف در روژه لطرکی ده چپمنیا نزی اگ پارتی نزی دولت و حکومت وقت چپمنیا شرط هفدگره و آنها و منشت این شرط داویجه که ترکیه تکوه باشوری تکوه روژاوی کردستانی به طایبتی جی جهیلا جراب لوسی و عزازی ایجا هن هنجاتان دردخن حالی ده بیجن لوی داری دایش و یپگه ایریشی دبن سر گندین ترکمانان و لور جبو پرسنا ترکیه جبو اولهی ترکیه کیشه دردکوین جبو یا دولت ترکیه مجبوره به ارتش خوبا لروجوه کردستانی یعنی لباشور ترکیه پرسنا خو اوا بکه حتی ایرو مگکای ترکیه یعنی لجنه اولهی ترکیه جویا و دبن بان سرکمار ترکیه دجوه
و وزیر و حتی سرکان ترکیه یه لشکری جیل لور آماده دبن کو وان راپورین میته استخبارات ترکیه یعنی وان شروع دکن و پشت ویژه کاشوگرایی دخوازم بینن تک همین روزهای کردستانه از ویژه بیم بله سال بله اسباب زنیاریه برس رمضان ام به وپرس داویه دکین گل فروشان هات که پیش اگر ترکیه اگر جبر کو ترکیه مثلا سرویه که دبی بریار دایه اگر بکه روزهای کردستانه لباقوره کردستانه گلو رد فعل دی چوابه و کو تجربه روشا کوبانی هبویه اونهاش نه دولت ترک در سرطایی دست بکرنا شورش سوریه دا دو آرمان هدف خونه اساسی هبو هدف ها یکم اوا بو که رژیم سوریه بروخینه رژیم سوریه بروخینه او استراتیجیان سرکی یه دولت ترک عمد داوود اغلو بو که دخواست نیو اوسمانیزم جاره کدن در رجلات نوین دا خو حکم خون لگلک جیا بسپینن وکو بهار عربی وکو فرصده کیزن اوه هدف ها یکم هدف دودیا که دما نکار بون رژیم آساد بروخینن که پشگریا چین و روسیا پر بهیز بو اوان دیتن که دوی فرصدی دا دوی روشه دا کرد شورش کردن کرد ستاتوی گرتن دست خدا و جاره دولت ترک اتفاق لگل دعش کرد نه هف پیمانی که پر اشتره بله دمی مکرد برید رمزان مگود کاربادان با کوری کردستانی دی چه به گلو دی ترکیه ناشر بکه و کجارت نداخص لقندی لکری روشا امنیا ترکیه بپارزه برسوا دادم نها که دما او تشتا دما من جبو وینه درکه بدارد دما او تشتا جی پیک نهاد هف پیمانی وان لگل دعش پیک نهاد نها دولت ترک دخازه راست خوی به هیز آرتش خو بکه و روزنوای کردستان هم روزنوای کردستان گله سپاس برس رمضان کریم روزنامه‌وان و چاپ دری سیاسی لاولیر ابراهیم کوچولو ل آمدین ویسکار و نوچایگانی ما صالح سلیمانی ل انقره گله سپاس به میوان مد گله پرسیدگیرین که بولیدم هند تراکر بله تماشا وان نجا ایرو ل دهو کجی ل دور و کم کجا کل کوبانی هات که انجام دانده انجام ایرشین چک دارن داش ج کوبانی کوته گوتن ل ترکیه و جرابلوس انجام دابو پیتری دوصد کسات بودن کشتن پران یوان زاروک بون پران یوان جنو بگمان دان امر بون لدوی کجی که بریاره خو نشاندانه که انکو خربابونه که بو پشگیریا روشا کوبانه بگ انجام داد سیپان نوچه گهانه می لدوی که دگل مدر دروی که سیپان زانیاری گلو اف خو پشاندانه هاد که انجام دان هیان هایان نه